منظور بسم دستوں کی اون مال بام زل تگاں اون مال بام زل تگاں عرص چماوتی تپل تگاں ازمکارانی راز سرپوشند ازمکارانی راز سرپوشند وحدت پاساں وشے بہی تگاں ماوتی درد سستگن اچوت ماوتی درد سستگن اچوت زہ ماتو پتاں سبیل تگاں ماوا ہروچ پہمتک بجگ ماوا ہمروچ پہمتک بجگ ماوا ہروچ کوہیں کھل تگاں شاہی زبان بخشا تک شاہی زبان بخشا تک بسم دانت تو حسیل تگن بام اون مال بام زل تگن عرص چماوتی تپل تگن